السلام عليكم ولادي، السلام عليكم أمهات، واش راكم لاباس؟ رانا بدينا في مشوار الاختبارات. يا درا واش راهم دايرين ولادنا؟ اليوم جبت لكم مراجعة للسنة الثانية متوسط دوزيام اني موين. بما انهم في لي تكست نتاع النصوص نتاع الكونت نتاع القصص، جبت لكم مراجعة في العبارات الافتتاحية اللي هي لا فورمول دوفرتور. عندنا la formule d'ouverture. Il était une fois, il y a bien longtemps, autrefois, jadis. La formule d'ouverture هذه اللي نفتحوا بها التكست. هنا عندنا جدول بالك يطيح لكم في الاختبارات، يجيكم في لي سوجي، فيه لا فورمول دوفرتور، فيه كي علامة استفهام بوان دانتيغوغاسيون، فيه او أين كان متى، وفيه لي بيرسوناج. لي بيرسوناج هما الأشخاص اللي راهم في القصة. لا فورمول دوفرتور هي لا فورمول افتتاحية اللي نبداو بها القصة. نقولوا هنا مثلا il était une fois، كان يا مكان، il y a bien longtemps، autrefois، jadis. هنا كي يقول لك من، une belle princesse، un bûcheron اللي هو الحطاب. أين وقعت هذه القصة؟ أو أين برانس ولا هذا الشخصية اللي رانا نحكو عليها وين كانت؟ أو dans la forêt أو dans un château، يعني الأماكن اللي القصة تتحدث عليها. quand متى، il était une fois، كان يا مكان، autrefois، un jour. les personnages هما الأشخاص اللي راهم في القصة. مثلا un bûcheron، la petite fille et son frère. كاين عدة أشخاص تلقاوهم على حساب الكونت، واش تلقاو أشخاص حطوا لهم. هنا عندنا l'ordre chronologique، les expressions qui indiquent l'ordre chronologique، الترتيب الزمني. عندنا le début d'histoire، البداية نتاع القصة، نلقاو فيها il était une fois، يقولوا لك استخرج l'ordre chronologique، الترتيب الزمني، أو استخرج les expressions qui indiquent الترتيب الزمني. عندنا le début تاع l'histoire، عندنا il était une fois، نبداوها بهذه الجملة أو autrefois أو jadis. عندنا التتبع القصة، كي نبداو القصة من بعد تجي لا سويت، نلقاو ان جور ونبداو نكملو واش حدث ولا واش صرا، ولا نكملو القصة نتاعنا، أو نقولو quelques jours plus tard. ونهاية القصة نلقاو لا فان أو depuis ce jour أو c'est ainsi que. هذو كاع نلقاوهم في القصة. هذو بداية القصة، هذو في الوسط، وهذو في آخر القصة. إذن عندنا هنا le vocabulaire merveilleux، يقول لك استخرج vocabulaire merveilleux، العبارات العجيبة أو السحرية. مثلا un fille، الجنية، la baguette magique، العصا السحري، la formule magique، العبارة السحرية. هنا في الفوكابولير ميرفيو أو العبارات العجيبة يقول لكم استخرجوها من هذه القصة ومن هذا الكونت. تخرجوا بالك تلقاو ان فيل، تلقاو جنية، بالك شوفوا كيفاش تجي مكتوبة فيه، هي الجنية بالفرنسية بالعربية، لا باغيت ماجيك العصا السحرية، أو لا فورمول ماجيك يقولوا لك خرج لنا العبارة السحرية. ان دراغون التنين، اون سيرين عروس البحر. ممكن تلقاو واحد من هذو في لو كونت في القصة اللي يعطوها لكم. هنا وصلنا لا ميم فامي، يقول لكم استخرجوا لا ميم فامي، لو مو هذا عنده لا ميم فامي، استخرجوه من النص.
عندنا مثلا شو على الراديكال تاعو يخلص هنا، تحوسو اللي يشبه له في الراديكال. هنا لا ميم فامي من عائلة واحدة، اسم من عائلة واحدة. عندنا كيما هنا عندنا هنا شوديير الراديكال تاعها واش زادوا لها اي او ار. نتوما واش ديروا؟ شوفوا الراديكال اللي هو هذا إلا يتشابه يكون لا ميم فامي. مثلا هنا كوراج، تحكموا هنا الراديكال وتشوفوا اللي شبه، إذا نلقاوه من لا ميم فامي. يزيدوا له بعض الحروف كيما هنا كوراجو شجاع، هنا كوراج الشجاعة، هنا كوراجو زادوا له او يو اس. إذا في الراديكال راهم كيف دايما شوفوا الراديكال كي يكون كيف من الناس تخرجوا لو مون دو لا ميم فامي. عندنا ليبر هنا ليبيري هذا الحرية، وهنا حرر ليبيري. عندنا إتيديونت إتيود راديكال نحوسو لا ميم فامي تاعها. إتيديونت واش زادو غير هاد الحروف إي أ إن تي أو. حنا نحوسو الراديكال نلقاو إتيود، ها هو الراديكال. إذن هذو هما لي مود لا ميم فامي. هنا heureux فرحان سعيد، نحوسو الراديكال تاع heureux واش زادو عفوا شوفوا هنا الراديكال. Voilà les indicateurs circonstanciels. هذو كنا شفناهم في فيديو سابق اللي هما المؤشرات الزمنية أو المكانية CCL CCT و CCM. CCL اللي هي complément de circonstance de lieu ظرف مكان، CCT اللي هي complément de circonstance de temps، و CCM complément de circonstance de manière. يقول لك استخرج هذو أو هذا أو هذا. مثلا تلقاو dans la forêt، إذن complément de circonstance de lieu مؤشر المكان أو ظرف مكان. au bord على الضفاف، au bord de la mer، au bord de la rivière. في القصة بالك تلقاو au bord de la rivière. au bord هذه complément de circonstance de lieu ظرف مكان. bon au bord de la mer. عندنا هنا complément de circonstance de temps. نلقاو depuis plusieurs années ou plusieurs jours، depuis ce jour ou depuis longtemps. هذو كاع complément de circonstance de temps. والمانيير complément de circonstance manière هو الهيئة أو الصفة. elle parle d'une voix douce. Elle parle d'une voix douce. هذه complément de circonstance de manière الصفة أو الهيئة. هنا عندنا بعض التمرينات أو أمثلة باش تفهموا complément de circonstance. مثلا هنا عندنا le chasseur emmena la Blanche-Neige dans la forêt. le chasseur أخذ Blanche-Neige إلى الغابة. dans هي complément de circonstance de lieu ظرف مكان. la princesse lui répondit par une voix douce. هنا قلنا complément de circonstance de manière اللي هي الصفة أو الهيئة. au lever du jour le prince sortit pour chasser. متى هنا نسأل متى. au lever du jour complément de circonstance de temps. وهنا نسألو كيف. هنا نسألو كيف باش تعطينا الحالة أو لا مانيير اللي كانت تتحدث بها. هنا أين dans la forêt في الغابة complément de circonstance de lieu. وصلنا للconjugaison. conjugaison
شوفوا le présent تاع premier groupe, deuxième groupe, troisième groupe. Je في le premier groupe اللي هو يخلص ER, les terminaisons مع جميع الضمائر avec tous les pronoms نلقاو ES, EONS, EZ, ENT. Les terminaisons تاع deuxième groupe نلقاو je الفعل مع je يخلص ES, مع tu يخلص ES, il ou elle et T, nous et deux S ONS, vous et deux S EZ, il ou elle au pluriel نلقاو et deux S ENT. Troisième groupe قلنا في الدروس الماضية وفي الفيديوهات الماضية troisième groupe يتبدل بزاف ما نلقاوهش في لي تيرمينيزون هما كيما الدوزيام ولا بروميي. عندنا مثلا نلقاوه يخلص ب اس اس تي اس او ان اس اس او زد ولا نلقاو او ان تي. ومثلا نلقاو دي اس دي او ان اس او زد او ان تي. troisième groupe يتبدل بزاف لي تيرمينيزون. هنا عندنا لو فيرب مونجي. فيرب مونجي اللي هو premier groupe. إذا قلنا يخلص او اس او زد. نو مونجون. شوفوا نو مونجون درنا عندنا او ان اس زدنا او. إذا هنا كاع لي تيرمينيزون او ولا او زد. إذا مونجون حنا نعرفو لا تيرمينيزون تاع نو او ان اس. إذا الجي إلا ما درناش الاو يعتبر خطأ. إذا لازم نديرو او باش نديرو او ان اس. il ou elle avec s mange ENT. Annoncer. Annoncer ER. J'annonce E. Tu annonces ES. Il ou elle annonce E. Nous annonçons. عندنا هنا سي او ان اس نقراو nous annonçons. إذا نديرو لا سي دي. هذيك السنة اللي تجي من تحت واسمها لا سي دي. هنا السي لازم نزيدو لها حاجة اللي هي تورينا بلي تولي صون. nous annonçons. vous annoncez EZ et le L avec S annonce ENT. إذا في النو نزيدو لا سي دي باش ننطقو السي تاعنا. هنا troisième groupe عندنا le verbe partir. Je pars, S, tu pars, S, il ou elle part, troisième personne du singulier, T, ne partons, ONS, vous partez, EZ, il ou elle avec S, partent, ENT. شوفوا هنا في الجو tu نلقاو la terminaison avec S. والإل والنو والفو والإل وإل avec S نلقاو T. هنا ما ننطقوهاش في الإيل أو سينغولي، لكن في النو والفو ننطقوها نقولو بارتون. بارتي و بارت لازم تكون التي. لو فيرب فولوار troisième personne du troisième groupe plutôt, pardon. Je veux X, tu veux X, il ou elle veut T, nous voulons, vous voulez, il ou elle avec S veulent. هنا verbe vouloir ال ما تلقاوه إلا مع نو والفو والإل و ال au pluriel. لازم هاد الأفعال هادو لازم تحفظوهم باش تعرفوا تسيروهم ولا ديروهم إذا طاحوا لكم في لي سوجي تاعكم في الاختبار تاعكم. إن شاء الله يا ربي فهمتوا المراجعة هذه اللي هي للسنة الثانية متوسط، ودرنا بعض الملاحظات وبعض الدروس كنتوا درستوها، درت لكم ملخص منها. إن شاء الله يا ربي تكونوا فهمتوا. أي حاجة ما فهمتوهاش كتبوها لي في التعليق. والسلام عليكم وبالتوفيق يا رب.